السلام علیکم۔ وعلیکم السلام، بسم اللہ سالا صاحب۔ کیا حال ہے سئیں؟ الحمدللہ، توں ہی سئیں، شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ الحمدللہ، کیا تھئے؟ میں بس توں ڈھٹھاں؟ اللہ نہ کرے تساں بس توں ڈھو سئیں۔ اساں تاں ہر ویلے تہاݙی زندگی دی دعا منگدے ہیں، اللہ سئیاں بھݨوئیے کوں 500 سال دی زندگی ݙے، ایہو ہے تاں اساں ہیسے۔ 100 سال بعد بندہ نانگ بݨ ویندے۔ 500 سال کیڑھا نانگ بݨاوݨ چاہندیں میکوں؟ نہیں، بندہ ایویں ڳالھ بݨی ہوئی ہے نا کہ لمبی زندگی منگدے نا بندہ۔ اتنی لمبی نہ ہووے جو بندہ صرف لمبا تھیا ودا رہے ہر ویلے۔ اچھا چلو، 100، 50 گھٹا ݙیندوں، ٻئی ڳالھیں کوں چھوڑ۔ ہاں۔ اوئے سئیں، ساݙیاں تاں ہر ویلے تیکوں دعاواں۔ ابا جیڑھی علاقے دے وچ تیݙی پھوت بݨی کھڑی ہے نا، بھل، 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 بھل۔ او تیݙی تاں جیڑھی پھوت بݨی کھڑی ہے، بݨی کھڑی ہے۔ تیݙی وجہ توں جیڑھی ساݙی عزت تھیندی ہے نا، کیا ہی بات ہے۔ میں آہدا، ہائے، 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 اساں ہر جا تے ٻہہ تے اپݨے بھݨوئیے دا تعریفاں کریندوں۔ بھݨوئیا ساݙا اتنا چنڳا ہے، اتنا پیسہ کمیندے، اتنے رقبے کیتی ودے، اساں تاں جݙاں ہی ونڄوں ساݙا بھݨوئیا ساکوں انکار تاں کریندا ہی نہیں۔ نہ، نہ، ہک منٹ، ہک منٹ، چپ کرو سئیں، بریک تے پیر رکھو۔ جی، جی۔ اچھا، صرف کلیاں تساں تعریفاں کریندے ودو یا کوئی دنیا ہی کریندی پئی ہے؟ بھل سئیں، کیا پچھ کیتے وے؟ دنیا تاں تہاݙی تسبیح پڑھدی ودی ہے، گیت گاندی ودی ہے۔ اچھا۔ ہر جا تے نظامݨ، نظامݨ، نظامݨ۔ واہ، واہ۔ جینکوں نہیں وی پتا، اساں تاں کونڈا کھڑکا کھڑکا تے آہدوں بھئی نظامݨ ساݙا بھݨوئیا ہے۔ واہ، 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 واہ۔ پہلے سالے وے جیڑھی اتنی مشہوری کریندے ودے وے۔ سئیں کیویں نہ کروں؟ ہاں۔ تساں تاں پہلے بھݨوئیے وے جیڑھے دبئی ودے وے۔ سوہݨا، میں کلہا اتھاں کائنی رلیا ودا، ڈھیر بھݨوئیے اتھاں رلے ودن۔ او سئیں رلے ودے ہوسن بھݨوئیے، لیکن اساں تاں لوکیں کوں اکھیندوں بابا، جیڑھا ساݙا بھݨوئیا ہے نا، ساݙا اتنا خیال رکھیندے، بھݨوئیا نہیں لڳدا کہیں پاسوں، وݙا بھرا لڳدے۔ نہ، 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 ایہو رشتہ بدلو، ایہو رشتہ بدلو۔ اے بھرا والی کائنی، او بھݨویا سالے والا رشتہ چنڳا رہ ویندے۔ کیوں؟ اے بھلا او پرلی بھیݨ بݨ ویسے میݙی۔ اوہو، نہیں بݨدی، آکھݨا پمدے سئیں۔ ہاں، دنیا اچھا، اچھا، کوں آکھݨا پمدے۔ کہ ساݙا خیال کتنا رکھیندے۔ اچھا۔ اے بلالی ودی منڈا نامراد۔ ہاں۔ اے کل میکوں پل تے ملے۔ ہاں۔ آئی فون چائی ودا ہوئے، میں کہا، ہاں، تاں آئی فون چائی ودا۔ کہیں تے اوں تاں اڄ تک یو فون دی سم نہیں گھن سڳیا۔ اوں آئی فون کہیں ݙے ݙتے۔ اوں دا بھݨوئیا راہندے نا عمان دے وچ۔ اچھا، او بھیݨ اݙے ݙتی کھڑے۔ اݙے ہی کری ݙتی کھڑے۔ او اپݨا یعنی او اوندا وی بھݨویا اݙے ہی راہندے۔ اݙے ہی راہندے نا، پھوت پئے مارے میرے، او ݙیکھ ترے کیمرے والا ہے، ہاں۔ رزلٹ چیک کر، اے ݙیکھ سلو مو۔ میں کہا، مکا لا تیرا ہک لت والا کیڑھا سلو مو ہوندے؟ میری ڈھیر بےعزتی کیتی ہے۔ میں اوکوں آکھیا، میں کہا، آئی فون، اوئے آئی فون دیاں کیڑھیاں ڳالھیں کریندیں، آئی فون سارے گھر چ ایویں رلدے پن۔ ٻال دھاڳے ٻدھ تے گھلی ودن۔ آئی فون۔ اتنا کیوں آکھی؟ آئی فون ڈھیر مہانگا ہوندے۔ ٻال دی دھاڳے ٻدھ تے خود گھلوا ݙتی۔ او بھݨوئیا صاحب، ساݙی تاں عزت اونویں کائنی، تیݙی وجہ توں ہے نا۔ اچھا۔ میں تیݙے ناں آکھیم، میں کہا بھݨوئیا ساݙا کارٹون بھر امدے، کارٹون آئی فون دے۔ جی ہاں، لوکیں دے بسکٹ بھر امدن، میں کارٹون بھر امداں آئی فون دے۔ او ول میکوں آکھے، ݙکھا تاں سہی ہے کیڑھا؟ بھلا ݙکھائی؟ ہووے ہا تے ݙکھاواں۔ میں آکھیا چارجنگ لڳا پئے گھر، چارجنگ۔ وے کوئی ڳالھ ہے؟ بھولواں ونڄ تے اونکوں مار، اونکوں منہ دے وچ ہک بجا۔ اونکوں آکھ، اے ہوندے آئی فون۔ ہاں۔ اے ہالی تلواں ماڈل ہے، اتلے ماڈل والے ݙو پیٹیاں اچ پن۔ واہ واہ۔ آکھے تاں او کڈھ ݙیواں۔ نہ، نہ، اے ٹھیک ہے۔ ہاں۔ ضرورت پئی تاں اوہی اساں ہی چاوݨے، کݙے ونڄݨے؟ ہاں، نہ، نہ، ہالی نہیں چاوݨے۔ ہاں۔ ہالی او کم آمدے پن، اوہی سو رکھی کھڑا ہوندے وچ، سماں ٻاہر دیاں۔ اے بہترین ہے، ترائے اکھیں والا تاں ہے۔ ایہو ونڄ تے اوں لنگڑے کوں آکھیں ٹر تیرا سلو مو بݨاواں۔ ݙیکھ ہݨ۔ نہ ٹرے نا، ہک بیت چا گھنیں، اے ٻئے ڳٹے تے ٹھوکیں، آکھ ٹر سلو مو بݨاوݨے۔ بھیا، اے اگر ہوں ݙیکھ گھدا نا، ہاں۔ اے ولا کل کوں میرے کنے نہ ہویا، اے میرا پکا ہے نا؟ کون آکھے؟ میں ہوکوں ݙکھا ݙیساں تاں ولا آکھیسے ٻئے ڄاݨے کتھاں سی موبائل۔ میں تاں ہر ویلے ہوندے وے اکھیں دے اڳوں چائی ودا۔ چلو، جے تک میں اتھائیں ہاں، او تک توں چائی ودا رہے۔ جݙݨ واپس ونڄاں، میکوں ݙے ݙیویں۔ واپسی دے ولا واپسی ݙیکھسوں، ہوں ٹائم تک بچے تاں سہی۔ ہاں، خیال کریں، سماں ٻاہر دیاں نی، کڈھ گھنیں۔ کہیں کوں ٻاہر کڈھ سٹیندا، جیں ویلے ہے نہیں ٻاہر دیاں ٻاہر آؤ۔ چلو، ولا بھیݨ کوں ݙے ونڄیں، ہاں؟ ہاں، بھیݨ کوں ݙے ویساں، ہک ڳالھ ہے۔ اے بھیݨ میرے کوں سلام ݙیوی، ہاں؟ آوݨ والی ہوسی، تھئی ودی ہوسی کتھائیں۔ حالی تک تیری آواز کیسی سݨی ہے؟ تیرا سپیکر چلدا پئے گھر دے وچ۔ آ ویسی، میں اوکوں بلالی کوں تے ݙکھائی جاواں۔ اچھا۔ بھیݨ کوں کیا ہے، ساری زندگی ساݙے گھر تے ڄمی پلی ہے۔ ہاں، صحیح ڳالھ ہے، اے تاں ڳالھ ہے۔ واہ، واہ، واہ۔ اوئے، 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 اتھاں دا موسم صاف تھی۔ خیر ہے سائیں، بڑے خوش لڳدے بیٹھے وے۔ میں تیکوں ہݨے سݙݨ والا ہم، اللہ تھیوی، کوئی ایہو تیرا بھرا جلالی۔ ہاں۔ اللہ معاف کرے، ایجھا کوئی بختیاں والا، ایجھا بختیاں والا ہے جو بھئی اینجھا کہیں دے گھر نہ ڄمیا ہوسی۔ کیا مطلب بھئی؟ جیڑھا دنیا دے وچ میݙی ایہو عزت بڑھوائی ودے۔ کوئی بندہ ڳالھ کرے نہ کرے، او میݙے کم کوں چائی لئی ودے۔ پرلے کوں آہدا ودے آئی فون دے پیٹیاں بھری کھڑے۔ ݙیکھو، اے ہوندی ہے عزت۔ پرلے سوچیندے ہوسن جو کتنا کمیندا پیا ہوسی جو آئی فون پیٹے دے وچ پین۔ ول بھرا گھندے۔ ہاں، بس ایہو میں ایہو خوش تھی نا جو ماشاءاللہ میݙا سالا ٻہوں ایہو بختیں والا ہے۔ اللہ ایکوں حیاتی ݙیوے، پوری دنیا دے وچ میݙا ناں کڈھی ودے۔ اچھا، مطلب سالا بختاں والا ہے، ذال کجھ ہی کائنی؟ نہ، نہ، او تہاݙے توسط نال او بختیں والا ہے نا۔ اگر تساں میݙے گھر نہ ہووو ہا تاں او سالا میکوں نصیب تھیوے ہا؟ ہاں، اے تاں ہے۔ ہاں، اے تہاݙے بختیں نال سارا کجھ تھیندا پئے۔ میں تاں پھوت ماری رہندی ہاں نا میرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں بھݨویا صاحب۔ کیا حال ہے لالا؟ ٹھیک ہے جی، بھݨویا صاحب کیا حال ہے؟ ٹھیک، الحمدللہ۔ بس۔ اے تھوڑا اے ڈھلا ہے۔ جلالی ٹھیک پیندا پئے۔ ماشاءاللہ، کیویں ڈھلا سی، میں سلو ٹردا۔ ہے نا؟ ہاں۔ او یار، ہر ویلے جٹ بݨیا ودا رہندیں، میݙی کیا عزت نک ہوسی؟ ٻاہر لوک آہدے ہوسن سی، نظامݨ خان دا سالا ودے، منجلیاں ٻدھی ودے۔ بے عزتی کرویندا ودیں میݙی، او پینٹ شرٹ پا، کوئی نکر پا، او توں کوئی شرٹ پا لنڈے دی، کوئی وی آئی پی لڳ نا۔ شودا میرا بھرا دیسی ماحول اچ رہوݨا پسند کریندے۔ اے تاں دیسی اچ لڳا، ساݙا ولایتی تاں خراب تھی ڳیا نا، جیڑھا ٻاہر اساں مکالے ملیندے ودوں۔ بھݨویا، توں ٹینشن نہ گھن، ایہو جٹ جیڑھا ہے نا، ہاں۔ ایویں دھماں پوائی ودے تیݙیاں۔ کتھاں؟ یقین کر، میݙے یار دوست جیڑھے ملدے علاقے اچ، ہاں۔ تیکوں تاں پتہ ہے زمینداریں دا کم ہے اپݨا۔ ہاں، زمیندار، صحیح ڳالھ ہے۔ ہاں؟ کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں۔ ہاں۔ اپݨا نظامݨ خان، اے جیہا جیہا ڳالھیں کریندے نا اساں تیݙے بارے اچ کہ بابا ہاں ٹھردے ہنے دا وی تے ساݙا وی۔ نہ، نہ، ہنے دا ٹھرے، تہاݙا نہ ٹھرے۔ کیوں؟ تساݙا تاں اوویں ٹھریا ہویا، تہاݙے نال تاں رشتہ ہݨ پکا تھیا پئے نا۔ ہݨ اے تاں نہیں بدل سڳدا۔ پرلے کوں ٹھارو، میکوں نہ ٹھارو۔ بھائی جان، جی۔ میں ہک وستی اچ ڳیا، ہاں۔ ہک زمیندار دی نکڑی جئی کار چھکی، صابن دانی یا آلٹو۔ ہاں، آلٹو۔ ہاں۔ ہݨ ایہو 25، 30 لکھ دی پڄ ڳئی ہے۔ ݙیکھو، واہ اللہ دی شان۔ ایکوں کوئی ݙیہدا نہ ہا۔ میکوں آکھدے زمیندار، ݙیکھ مستانے خان نویں آلٹو گھنے۔ او میں آکھیا پرے کر، صابن دانی۔ ہاں۔ اے کوئی گاݙی ہے؟ ہاں، گاݙی ہے۔ گاݙی تاں میݙا بھݨویا رکھی کھڑے فارم ہاؤس تے۔ ہاں۔ او شراری کیڑھی ہوندی ہے؟ شراری نہیں بھائی، فراری۔ پڑھ پوے ہا چار جماعتاں، تھوڑی عزت تاں بݨ پوے، پرلے کوں شراری آکھیا ہوسے، منیا کہ نہ اس نے؟ نہ، نہ، او فراری، فراری میں کہاں۔ ہاں، فراری ہے، اونکوں آکھ دبئی دے وچ فراری چلیندے۔ دبئی اچ فراری، اتھوں گھن ڳئے، میں کہاں بک کروا تے آیا۔ کہیں جی کروا تے آیا، ہوندا ٹیکس ڈھیر ہوندے، 400% ٹیکس ہے، ڈھکیج کھڑسوں۔ تے بھݨویا او کیڑھا ونڄ تے ٹیکس چیک کریسی؟ بھائی یار، ولا وی ڳالھیں اے کھلدا کھلدا کھل ویندن، او اچھا، ٹھیک ہے، اگر آؤ تے کیا ہے بھائی؟ تہاݙی پوت ہے نا؟ اچھا۔ میں آکھیا نویں پراڈو کیتی ہے۔ ہاں۔ اوندا یار ہے، او آکھے یار شادی تے ونڄݨا ہے، پراڈو دی چابی تاں ݙے۔ ہاں۔ بھݨویا میݙے آکھے، اے کن کوئی مسئلہ ہی کائنی۔ حالی تک نہیں ݙے ڳئے ہوئے۔ اے ݙسیا میں؟ ہاں، ہاں۔ او تاں ݙیکھݨ نہ آ ونڄن۔ میں کہم تیں کنوں کودا نا موٹر سائیکل دی چابی منگوں تاں نہیں ݙیندا توں۔ ہاں۔ بھݨویا ساݙا، میں کہیا اوئے، تعلق وݙے بندے نال رکھیندے۔ تساں جنے غریبیں نال تعلق رکھیسو، ولا غریبی سوچ امسے نا۔ وݙے لوکیں نال ٻیٹھ ٻہݨ اٹھݨ کیتا کرو، کم از کم تہاکوں پتہ لڳے نظامݨ خان دے سالے بابا وݙے وݙے لوکیں نال ودن۔ تساں تاں سائیکل تے لفٹ منگدے ودے ہوندو۔ او کتھوں منگدے ودے ہوندو بھائی جان، خیر ہے؟ ہاں۔ اساں جیڑھا ڳالھیں کریندوں، پرلے آپ ڳاݙیاں چھک امدن کہ یار نظامݨ خان دے سالے۔ واہ واہ۔ ہاں، اچھا ڳالھ پتہ ہے کیا ہے بھائی جان؟ جی۔ تساں سݨاؤ، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے، چھٹیاں گزردیاں پئن۔ سوہݨیا۔ الحمدللہ۔ اچھا، پتہ ہے ڳالھ کیا ہے؟ جی، جی۔ او تہاکوں پتہ ہے عید آئی کھڑی ہے۔ ہاں، میکوں نہیں، سارے کوں پتہ ہے، تیݙی بھیݨ نال لڑائی تھیندی پئی ہے۔ ہاں۔ عید جݙݨ آندی ہے، سارے کوں پتہ ہوندے۔ ہاں، بالکل۔ جا۔ تے تہاکوں پتہ ہے ٻال ہن چھوٹے۔ انہیں کوں میں آکھیا، میں کہا اے کݙݨ وݙے تھیسن؟ او سئیں تھی ویسن، اللہ دی ݙیݨ ہے۔ ہاں۔ او ݙتی امدے، او آپے وݙے تھی ویسن۔ ہاں، کرو، کرو، انہیں کوں وݙا کرو، کو سکھے تھیووں۔ بھائی جان، میں انہیں کوں آکھیا دعوے نال۔ کیا؟ میں کہم تساں تیاری کرو، میں بس ویندا، پیسے چا کے آندا پیا تے تہاکوں شاپنگ کرویندا۔ بھلا چا ونڄ نا، انہیں کوں گھن ونڄ۔ تے بھائی جان، پیسے تاں ایویں 1 لکھ روپیہ صرف چاہیدے۔ ہی کرݨ تاں ہے ویندی، توں پئے دا ساتھ نہیں ویندے۔ تے بھائی جان، لکھ تہاݙے واسطے کیا ہے؟ تہاݙے واسطے 10 روپے۔ 10 روپے کائنی ابا، ڈھک بھلا بݨدے نا۔ او بھائی جان، غریبیں واسطے بݨدن، تہاݙے واسطے کیا ہے؟ اللہ دا ݙتا اتنا کجھ تاں ہے۔ اے جا ہݨ اتنی آکڑ کیوں کریندا پئے؟ کون کریندا ٻیٹھے؟ میں سوچیندا ٻیٹھاں بھی اڳوں نظام کیویں ٹرݨے۔ میکوں اڳوں دی سوچ آندی ہے، تہاکوں اپݨے پئے ونڄن جو بھی کیڑھے دلیلیں وات آ ڳیاں۔ ݙیکھ میرا بھرا کتنا معصوم جئی شکل کر کے ٻیٹھے توں۔ اللہ اینجھے معصوم ہر کہیں کوں ݙیوے۔ او بھائی جان، ایندے اچ عزت کیندی تھیسے؟ کہیں دی کائنا تھیسے، صرف میݙی تھیسے۔ نظامݨ دے سالے دے ٻال چنڳے کپڑے پئی ودن۔ اللہ کرے اے چنڳے پاویں ہنڈاویں۔ چا ݙیویں سڑی، نہ تاں ایݙو کرے با کن دا کھا ڳئے، ہݨ ایݙے پاسوں نہ تھی ٻہے۔ نہ، نہ۔ ونڄ چا ݙیویں۔ ونڄ، ونڄ، تہاݙے نال تاں ساݙا بھار ہے۔ اساں کیندے کیتے کمیندے؟ اپݨے سالے پاک واسطے کمیندے ودے۔ اللہ نے جیویں تہاکوں ݙیوݨا ہے، تساں کوں ساکوں ݙیوݨا ہے۔ تے اساں کہیں کنوں گھنݨا ہے؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ بہرحال، خوش رہو بھڑویا صاحب۔ ہاں، اللہ سئیں میکوں ݙیوݨے، میں اڳوں ذال کوں ݙیوݨے، ذال میݙی اڳوں اپݨے بھراویں کوں ݙیوݨے، تے اساں اتھائیں رہوں اتھائیں۔ واہ، چنڳا کماوݨ ٻاہر ڳیوسے، جو پچھوں کے سارے خود ہݨ پیسے دے گڑدھال مچائی ودن، جیویں میں اتھوں ڈکیتیاں مار تے چا آیاں۔ واہ کیتی ٻیٹھن، ٻاہر تے عزت بڑویندن۔ ٹھیک ہے بھڑویا صاحب۔ ماشاءاللہ۔ مہربانی۔ خیال نال میری جو حالات خراب ہن، ݙکھ بکھ چلدی پئی، متاں جو لاکھی کھس گھنن۔ ساݙے کیتے تاں 10 ہن نا، تہاݙے کیتے لکھ ہے۔ واہ کمایوسے، ٻاہروں ساݙیاں پھوتاں نہیں ٹھریندیاں پیاں۔ میݙے بھݨویے کنے شراری ہے، فراری ہے۔ ساݙے فارم ہاؤس ہن، فارچونر ایویں ݙے ݙیندے یاریں کوں۔ ساݙے گھر دے حالی کمرے پلستر نہیں تھئے۔ ہیں پہلی سوچ آیا میں کہ جو پیسے چاہیے نا، ݙو ترے کمرے ٻئے ودھویساں، پلستر کرویساں۔ ہݨ تاں ساری کمائی میݙی اݙی ویندی ہے۔ کݙݨ پتہ نہیں پلستر تھیسے، میں تاں گارا کروا گھناں ایکوں۔ واہ شاہ بندے وے یار، تساں وی۔ اے ݙیو، 1.5 لکھ روپے ݙیو۔ کتھے؟ کتھے کیا ݙیو؟ ایندے گھر پئن۔ کیا تھئے؟ او یار چھوڑ، توں 1.5 لکھ چا وا، جلدی، جلدی کر، جلدی، ٹائم کائنی۔ او صدقے ونڄاں، جلدی، جلدی، جلدی چا وا۔ جیویں میں اے سی کوچ دا قسطاں ݙیوݨا تے توں اے سی کوچ آلا ہیں۔ اے یار چھوڑ یار، ایویں نہ آکھیا کر۔ او کیا ایویں نہ آکھاں، کیا ایویں 1.5 لکھ، لکھ ایویں منگدے ودے وے، جیویں پتہ نہیں کوئی ٹافیاں منگݨ آئے ودے وے۔ تے میں تہاکوں آکھیا، مستانے کوں لکھ روپے ݙتے وے، تے میرا کون ݙیسے؟ ایویں نہ ݙتا کرو، کہیں کوں گھر دے چھارے دے وچ فطور پیا پئے۔ اچھا، یعنی ہوں کوں لکھ ݙتے ہن، یعنی گھر دے وچ واہ، واہ، واہ۔ ݙے یار، 1.5 لکھ ݙے یار، ہوں کوں لکھ ݙیڈھ تے ساکوں ݙیڈھ نہیں ݙے سڳدا، میں تاں پیارا سالا ہاں تیݙا۔ او تے توں تاں پیارا ہیں، ہن کتھاں اتنے پیسے؟ اوئے، تیݙے کنے بڑا پیسہ ہے، بس ایویں آہدی ہن کتھاں۔ او یار، ݙے یار، چھوڑ، کچا وا۔ کیویں ݙیواں؟ اپݨا مستانے کنوں 50,000 گھن گھنے ہاں۔ او ݙیندے میکوں، ہوندی وجہ توں گھر جھیڑا پیا۔ کیا ہے، رولا والا پاتی کھڑے وے؟ ݙیکھ میری بھیݨ، اے مستانے کوں لکھ روپے ݙتے وے نا۔ ہاں۔ میرے ذال کوں پتہ لڳے، ہݨ او رولا پئی کھڑی آ کہ میں پیکے ویندی ہاں، توں ہی پیسے گھن آ، میں اپݨے ٻالوں کوں نہ گھنوا ݙیواں۔ ݙیویس پیسے۔ ݙیویس، ایویں ݙیواں کھڑا۔ پتہ لڳے بھلا ہݨ ݙیڈھ گھن تے ڳئے تے ول تھوڑی دیر بعد ماں تیݙی بھڄدی آوے۔ میݙے پتریں کوں 1.5 لکھ ݙتی، او میکوں لکھ ݙتی، میکوں ڈھئی ݙے۔ نہ، نہ، اماں نے ݙسے، اماں کنے پڄ ڳئن پیسے، ساکوں پتہ ہے، پہلے ساݙی ماں کنے ویندن پیسے، صرف ہݨ میں رہ ڳیا گھر اچ۔ آ، میں تیکوں چا۔ چوکی تے چا ݙیویں، او، کیا ہی؟ کیا ہے، پیسے نہ چا کے ݙیواں؟ او گھر حالی پلستر نہیں تھیا، توں بس توبہ میݙی بھئی۔ اوئے، اے شالا کہیں دے پرنیج تے ٻاہر نہ ونڄے۔ یا ہنیں دے پچھوں سالے نہ ہوون۔ وݙی مہربانی۔ اے ایہو جی بھݨویا ہووے تے ایہو جی بھیݨ ہووے۔ چوکھے ݙتے۔ اچھا سئیں۔ چوکھے ݙتے۔ پتہ نہیں کہڑے کہنے ہن اتنے سارے جیب وچ پاتے میں خیر ہے۔ ہاں، ماشاءاللہ خیر ہے۔ تہاݙی تاں خیر ہے، ساݙی سیر دی سیر ہے۔ اپݨا کیویں رولا پاتی کھڑا میں؟ کوئی رولا کائنی پاتی۔ کیا رولا بابا پاتی کھڑا؟ مو لکھ ہووے بھرا کوں چا ݙتی تے پرلا ݙیڈھ منگݨ آ ڳئے۔ ایہو میں سمجھیندا کھڑا بھئی 50، 50,000 کر تے عید کرو۔ تیکوں پتہ تے ہے نظامݨ اوندی ذال دا، کیہو جی جلالی دی ذال۔ ہݨ رس کے پیکے ونڄیا پئی اپݨے۔ تے میرے بھرا دی تاں عید خراب تھی ڳئی نا۔ ہاں، اوندی تاں خراب تھی ڳئی، ساݙی ماشاءاللہ ٹھیک تھی ویسی ہݨ۔ کݙاہیں نہ چاہویں میں خوش رہواں یا میرے گھر والے خوش رہون۔ 24 گھنٹے توں چاہندیں فساد پیا رہوے۔ فساد پیا رہوے۔ تہاکوں صرف فساد دی پئی ودی ہے، جوانیں دا کہیں پتہ جو جوانیں دا کوئی مجبوریاں کیا ہوندن۔ تہاکوں اپݨے گھر وساوݨ دی پئی پئی، میݙے پچھوں ہن۔ میں کوئی تجربے نال کائنی ڄمیا، کوئی میکوں سائنسدان کیمیکل نال ڄمایا ہس۔ میں اپݨے کوں بھلیا ودا، توں ساݙے پلیندا ودا۔ توبہ، چھتا کر رکھے نے۔ بابا، نظام خان نکل واپس دی ٹکٹ لوا، نہ تاں ایہا عید تیݙی خراب تھی ڳئی، جیڑھے حال رکھی کھڑن گھر والے نا، یکے پیسے وجے۔ کݙے ویندا پئے؟ کݙے ونڄاں؟ حالی نہ ونڄاں۔ توں کݙے ویندا پئے؟ میں واپس ویندا پیا دبئی بس۔ میں ٹکٹ کروا گھدی ہم۔ نہ کر، میں گھر کلی رہساں ول۔ ابا کلی رہسیں، تہاکوں ٻئے دے عیدیں دا ہے نا، پردیسیں دے عیدیں دا کائنی پتہ لڳدا جو اساں عید کرݨ امدے سے، اتھاں سکھ دے ساہ گھنݨ امدوں۔ ایہے کائنی لیکھے کرݨ امدے جو ٻئے کوں لکھ ݙتی، او ٻئے کوں ݙیڈھ چا ݙے۔ ساری زندگی اساں تہاݙے واسطے کمیندے رہ ونڄوں۔ ہنیں دیاں عیداں منواؤں، اپݨے عیداں برباد کر کھڑوں۔ بس ٹھیک ہے، میں عید تے امدا ہی کائنا رہساں، ہݨ میں واپس ویندا پیا میں۔ اچھا، ڳالھ تاں سݨو، کیا ہے؟ کیوں اتنا غصہ کریندے پئے وے؟ او بھلا تھیوی، کوئی اپݨے گھر دے بارے سوچ۔ ساری زندگی میں جیڑھا اتھی کمیندا ودا نا، چپ کر تے اپݨی ماں کوں ݙتی پئی، بھراویں کوں ݙتی پئی، صرف ہنیں دی تیکوں ݙیکھ بھال دا پتہ ہے۔ اپݨے گھر دا پتہ ہی جو ایہو گھر لڳدا ہے جیڑھا میں ٻاہروں کمیندا ودا۔ حالی تک میں اپݨا گھر نہیں پلستر کر سڳیا۔ ہر واری سوچ تے امدا ہی پہری پیسے چا ویساں، ݙو کمرے بݨوا تے، ہک ادھا ونڄ تے میں اتھے ونڄ تے ݙو کمرے ودھیساں، چا پلستر کرویساں، کوئی گھر سوہݨا کراں۔ ٻہݨ دی جاہ تاں سوہݨی ہووے، لوک واہ آہدے ہوسن۔ میکوں کائنی پتہ جیڑھے تیݙے بھرا تے میکوں سݨویندن، فلانے ایں آکھے سے، فلانا ایں پھوتاں مریندے، فلانا ایں پھوتاں مریندے۔ ہنیں کوں اے بجا نہیں مریندے جو تہاݙا بھݨویا تاں اپݨا گھر نہیں بݨوا سڳدا، تے او کیا فراریاں رکھیندا ہوسے، کیا پجارو رکھیندا ہوسے، یا کیا کمیندا ودے۔ کمائی ہمیشہ پردیسی دی اوندے گھر کنوں پتہ لڳدی ہے۔ اوندا گھر چنڳا تاں سمجھو اوندا سب کجھ چنڳا۔ میں ایہو تیکوں آہداں، ہر واری سمجھینداں، ایہا بھراویں دا کیہ تک کریندی رہسیں۔ انہیں کوں تاں ساری زندگی ݙے ٻیٹھی تے بس اے کھمسے نہیں ودے۔ نہ اوکوں پتہ ہے جو بھݨویا کمیندا ودے۔ او میݙی کمائی کوں تاں ایویں مفت دی سمجھ تے کھمیندن نا۔ ایہو بھراویں کوں ہکل ݙے، مہربانی کر کوئی اپݨا گھر بݨا۔ ایہو گھر میݙا سوہݨا کرݨ ݙے اللہ واسطے۔ او نہ ہووے میݙی او اتھوں کر کم ختم تھیوے تے میں گھر آن ٻہواں تے ولا ہی کھلیاں اچ ٻیٹھے ہوں، ساری زندگی دنیا کوں صفائیاں ٻیٹھے ݙیوں جو ساݙی کمائی کون کھا ڳئے۔ ایہ ساری زندگی دا ولا اڳوں اپݨے لڑایاں شروع تھی ونڄن۔ ایہو میرا ویزا ختم تھی ڳیا نا، جیلے گھر آن ٻہساں، ایہ تیݙے بھرا ہوسن، تیکوں ہتھ ݙیوݨ ہی کائنا آمسن۔ اے صرف انہیں کوں پیسہ چھک امدے جو بھݨویں دا اڳوں پیسہ پئے، ایہو ونڄ تے بھیݨ کوں ہتھ پھیر تے پیسہ چا آؤں۔ او صرف پیسے دی وجہ تیݙے نال تعلق رکھی ودن۔ ہک واری پیسہ نہ ݙے، میں ݙیکھساں، ایہ تیݙے بھرا تیݙے کنے امسن سہی یا میکوں ہی ہتھ ݙیسن۔ مہربانی کر، ساݙی میں کمائی پردیس دی نہ ونڄا، کوئی اپݨا چنڳا سوچ، اپݨا گھر تہاݙا سوہݨا کر، کوئی اپݨے گھر دے بارے چ اپݨے والیاں بݨا، اپݨے زیور بݨوا، جیڑھے میکوں خوشی تھیوے۔ اچھا سائیں، غلطی تھی ڳئی ہے، جیویں تساں آکھسو میں اونویں کریساں، گھر چھوڑ کے نہ ونڄو، میکوں جیویں آکھسو میں اونویں کریساں۔ بس اونویں کریسیں یا مہربانی کر، ایہو صرف اپݨے بھراویں کوں آکھ جو بھئی او اپݨا کماویں۔ آئندہ اپݨے بھراویں کوں 1 روپیہ نہیں ݙیوݨا، ٹھیک ہے؟ ݙکھ سکھ واری ݙیندے ہوئے چنڳا لڳدے، لکھ لکھ، 2، 2 لکھ روپیہ آ تے ایویں چاہندے ودن، جیویں میں ونڄ تے اتھوں کے پردیس ڈکیتیاں مریندا وداں تے حرام دی کمائی امدی پئی ہے۔ ٹھیک ہے۔ بس ہݨ بھراویں کوں سمجھا ݙیویں۔ میں سمجھا ݙیساں۔ آئندہ توں انہیں بھراویں کوں یا ماء کوں پیسے ݙتو نا، میں ہوں ویلے ٹکٹ کرا تے آمساں تے میں ساری زندگی کائنا آمساں۔ اتھائیں میں کوئی انڈونیشیا والی پرنیج پمساں۔ او مذاق کرنا پیا، او تیݙے آلی کار ہونے چھوٹے چھوٹے۔ کھوٹے سکے 2۔ چلن، کھوٹے سکے 2۔ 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 کھوٹے سکے مووی 2۔ کھوٹے سکے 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 2۔ تساں ݙیکھدے پئے ہو، اے ساݙی فلم آندی پئی ہے، کھوٹے سکے 2۔ اور اے ساݙی فلم آندی پئی ہے ٹی پی رنگ دے اُتے۔ ساݙا یوٹیوب چینل ہے ٹی پی رنگ۔ ڈھیر سارے دوست پچھدے پئے ہن کہ یار ٹی پی کامیڈی تے کیوں نہیں؟ ٹی پی کامیڈی وی ساݙا چینل ہے، ٹی پی رنگ وی ساݙا چینل ہے۔ اور ساری ٹیم نے فیصلہ کیتا کہ فلم کوں ٹی پی رنگ تے ݙیندوں۔ تاں دوستو، تساں ݙیکھو، اتنی وݙی ٹیم کوں کٹھے کرݨ، اتنے سارے فنکاریں، تہاݙے پسندیدہ فنکاریں کوں کٹھے کرݨ، اساں محدود مالی وسائل دے وچ، میں سمجھدا ساݙی سب توں زیادہ ہیوی بجٹ دی فلم ایہا فلم ہے۔ تساں خود ݙیکھ گھنو کہ اتنے فنکاریں کوں کٹھے کرݨ دے نال کتنے اخراجات آئے ہوسن، کتنی مشکلات دا سامݨا کرݨا پیا ہوسے۔ اور انہیں سارے فنکاریں کوں کٹھے گھن کے شوٹنگ دے اُتے ونڄݨا اور انہیں کوں تہاݙی خدمت وچ پیش کرݨا اور ظاہر ہے لوکیشن تے پڄݨا، ڈھیر سارے مسائل دا سامݨا کرݨا پوندا ہے۔ اور اساں ایک خوبصورت فلم تہاݙی خدمت وچ پیش کیتی ہے۔ جتنی محنت اساں کیتی ہے، ساری ٹیم نے محنت کیتی ہے، اتنی شدید ترین گرمی دے وچ محنت کیتی ہے، میں لفظ وچ بیان نہیں کر سکدا کہ اتنی شدید گرمی دے وچ اساں ایں فلم کوں تہاݙی خدمت وچ، کیونکہ عید تے پیش کرݨا ہا، ایں وجہ توں اساں بہت زیادہ محنت کیتی ہے۔ ہک گزارش ضرور کریساں کہ جی محبت دے نال، جی پیار دے نال جتنی محنت اساں کیتی ہے، ایویں ہی تساں اوں محبت تے پیار دے نال اے فلم کوں ݙیکھݨا ہے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔